او رب! اڄ اٺين محرم، توکي واسطو آ ان شهنشاهه وفا جو، مولا غازي عباس، غازي عباس جو واسطو ٿي، جنهن جي شهيد ٿيڻ تي منهنجي مولا حسين هڪ لفظ چيو هو ته اڄ حسين جي ڪمر ٽٽي پئي، رب غازي عباس جو واسطو ٿي ۽ اڄ ستين کان وٺي اڄ اٺين محبوب جي ٻچڙن جو پاڻي بند آ، علي اصغر، امان سيده سڪينه جو پاڻي بند آ، او مولا! منهنجو امام سجاد امام باقر عليه السلام کان پاڻي گهرندا ها، جڏهن امام باقر عليه السلام پاڻي ڏيندا ها ته مولا پاڻي اڳيئون جهلي روئيندا ها وري واپس ڏيندا ها، مولا پڇندا ها ته بابا پاڻي گهريو وري ڇو واپس ڏنو؟ منهنجي امام سجاد فرمائيندا ها، مون کي سڪينه جي اڃ ياد اچي ويندي آ. رب ان ڪربلا جي مظلومن جو واسطو ٿي. اڄ اٺين محرم علي نواز پڻيو سائين گهر ۾. لک صلوات پڙهائي آ محمد آل محمد تي صلوات پڙهائي تئين امام حسين جو نياز ڪيو تئين علي نواز سائين جو اڄوڪو خير اڄوڪو نياز نذر الله نياز حسين پنهنجي بارگاھ ۾ قبول و منظور فرما. الله آمين. مولا علي نواز پنيو سائين کي سائين جي ٻچڙن کي سائين جي ڀائرن کي سواء غم حسين جي باقي دنيا جي غمن کان پناهه پناهه عطا فرما. الله آمين. او مولا هنن جي روزي رزق ۾ عزت ۾ برڪتون عطا فرما. الله آمين. سائين صابر حسين پڻيو سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. الله آمين. محمد سڄڻ سائين بابا کي صحت سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. الله آمين. يار ڦلپوٽو سائين جا ٻچا گهر ارباب سائين جا ٻچا گهر گلزار علي سائين جا ٻچا گهر منهنجا ٻچا گهر امام سجاد جو واسطو ٿي قيامت تائين آباد فرما. الله آمين. رب نبي سردار جي ٻچڙن جو واسطو ٿي محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. الله آمين. او مولا هر شيعه جي گهر، هر سني جي گهر، هر ولي جي درگاهن تي لک صلواتون پڙهيون وڃن اها دعا قبول فرماء. الله آمين. رب محبوب جي امت کي قرآن فرقي کان منع ڪئي آ، ولي سڳورن منع ڪئي آ، محبوب جي امت کي قيامت تائين فرقن کان بچاء. الله آمين. باقي مسلمانن کي هڪ ٻئي جي عقيدي جو احترام ڪرڻ نصيب فرماء. الله آمين. رب بيمارن جيڪي انهن کي شفا عطا فرماء. الله آمين. بي اولادن کي اولاد عطا فرماء. الله آمين. بي روزگارن کي روزي عطا فرماء. الله آمين. الله توکي واسطو آ امام حسين ۽ غازي مولا جو غازي عباس جو واسطو ٿي غازي عباس جي ڪٽيل بازوئن جو واسطو ٿي منهنجي مدد فرما. الله آمين. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره حيدري. لبيڪ.